كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم۔ دیما اللہ تعالی ہمے عیسائیانی کسن تردید فرمائنگا ایں کہ عیسائیان حضرت عیسیٰ علیہ السلام بارا چہ حدا تجاوز کو۔ یہودیان تو عیسیٰ علیہ السلام ہمینکہ دشمنی ار اختیار کو کہ حضرت موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام آ کسن دشمن اتن، لیکن عیسائیان عیسیٰ علیہ السلام بارا ای وڑ کو کہ آوان عیسیٰ علیہ السلام را اللہ تعالی کسن زاگ شمار کو۔ نو اے آیت ایشان تردید بیگا ایں۔ اللہ تعالی فرمائنی کہ عیسیٰ علیہ السلام اور عیسیٰ علیہ السلام ماس بی بی مریم، یہ ہر دو اللہ تعالی کسن بندہ انت۔ شما ایشان خدا گوشت، اگر اللہ تعالی ایشان تکلیف دیگ بلوٹی، عیسیٰ علیہ السلام را یا عیسیٰ علیہ السلام ماسا را، تو آ تکلیف کئے دور کرتہ کنت؟ تو آ اللہ تعالی ایشان تکلیف دیگ کہ بلوٹی، تکلیف کسے دور کرتہ نہ کنت، تو معلوم بو یہ خدا تو نہ۔ اگر خدا بوتین تو اللہ تعالی خدا وت دور کو تکلیف را، تو کسے دور کرتہ نہ کنت، تو معلوم بو کہ عیسیٰ علیہ السلام اور عیسیٰ علیہ السلام ماسا خدا گوشگ اے کسیں غلطیں گپے، بلکہ گپ ایش انت کہ آسمان و زمین تہ ہر چیزے است، چاہے عیسیٰ علیہ السلام انت یا آئی ماس انت یا دگہ ہرچی کہ مخلوق استن، اے مچ کئی ملکیت؟ اللہ تعالی ملکیت انت۔ اللہ کہ ملکیت بوتن تو مخلوق ار چون خالق گوشگ، مخلوق ار خدا گوشگ، اے چون درست انت؟ لہذا ایشانی کسیں یہ گپ غلط انت۔ تو اللہ تعالی ایشانی ہمے گپ تردید فرمائنگا انت۔ لقد کفر، اللہ قسم، تحقیق کفر کرتا الذین کفروا، ہما مردمان کہ آوان گو ان اللہ هو المسیح ابن مریم، کہ اللہ تعالی عیسیٰ ابن مریم انت۔ قل فمن یملک، تو ایشان گو کئے مالک من اللہ شیئا، چہ اللہ طرف چیزے، ان اراد ان یہلک المسیح، اگر اللہ تعالی ارادہ کن کہ ان یہلک المسیح ابن مریم، کہ عیسیٰ علیہ السلام موت دم، و امہ، یا آئی ماسا موت دم، و من فی الارض جمیعا، یا ہما چیزے کہ زمین تے مچاں ختم کن، تو کئے مالک ایشن دور کنگے؟ وللہ ملک السماوات والارض، آسمان و زمین بادشاہی اللہ خاطر ایں۔ یخلق ما یشاء، اللہ تعالی پیدا کن ہر چیزے بلوٹی، تو عیسیٰ علیہ السلام پیدا کرتا نہ کن۔ عیسیٰ علیہ السلام اگر مردگ ار زندہ کو، آم پہ اللہ حکما کے زندگی کو۔ واللہ علی کل شیء قدیر، اور اللہ تعالی ہر چی کرتا کن۔ وقالت الیہود والنصاریٰ، دیما یہود و نصارا یک دی شکوہ اے۔ آ ایش انت کہ یہود و نصارا انگو جنت تمئیگیں، مسلمان کسیں جنت تا نہ رونت۔ یہودیان گو کہ جنت تمئیگیں، اما تو دوزخ ہچ نہ سوچن۔ اگر اما سوچن، صرف یک ہفتہ ای سوچن، یا ایشن کہ اما 40 روچ سوچن کہ اما پیرینن آوان اما بچوک عبادت تر کرتا، یا ایشن کہ اما 40 سال سوچن، چو کہ موسیٰ علیہ السلام اور ہارون علیہ السلام اور ہمیں قوم میدان تیہ تہ 40 سال کسن تے سرگردان بو، تو آوان گو کہ اما جنت امئیگیں، اما جنت تہ نہ سوچن، اے خاطرہ کہ اما اللہ زاگن اور اما کسن تے اللہ تعالی محبوبن۔ اے یہود اور عیسائی عقیدہ ات۔ اللہ تعالی ایشان جواب دئیگا انت کہ ایشان بگو کہ اگر شما اللہ زاگ و اللہ محبوب بوتو تو اللہ شمارا پچی سزا دنت؟ یک مردمے اگر کسے آئی محبوب بی تو محبوب نہ لوٹی، حبیب نہ لوٹی، محب نہ لوٹی کہ منی محبوب را تکلیف بی۔ شما وت گوشت کہ ما اللہ محبوب انت اور وت گوشت کہ اللہ تعالی ہمارا یک ہفتہ یا 40 رو یا 40 سال ہمارا اللہ تعالی سزا دنت۔ شما اللہ محبوب بوتیں تو اللہ تعالی شمارا سزا نہ دا، لہذا شما کسے اے گپ ہم غلط انت۔ تو فرمائیتے وقالت الیہود والنصاریٰ، یہود و عیسائیان گو نحن ابناء اللہ، اما اللہ تعالی زاگن و احباء، اللہ محبوبن۔ قل، تو ایشان جواب دے، فلم یعذبکم بذنوبکم، اگر شما اللہ زاگ بوتنو، اللہ تعالی شمارا پچی سزا دا؟ بذنوبکم، شمے گناہانی وجہ۔ بل انتم بشر ممن خلق، بلکہ شما ما بشر، شما انسان، ممن خلق، شما دیگہ مخلوقان، یغفر لمن یشاء و یعذب من یشاء، اللہ تعالی ہر کس ار بلوٹی معاف کن اور ہر کس ار بلوٹی عذاب دن۔ وللہ ملک السماوات والارض، آسمان زمین بادشاہی اللہ تعالی خاطر ہیں۔ وما بینہما، اور آسمان و زمین درمیان کہ ہر چیزی است، و الیہ المصیر، اور اللہ تعالی طرف ہمر واپسی ہیں۔ یا اہل الکتاب قد جاءکم رسولنا، دیما اللہ تعالی فرمانی کہ شما یک رسول یات انچین وقتیا کہ درمیان رسول نہ یات۔ اصل اے وڑ بو کہ حضرت عیسیٰ علیہ السلام بنی اسرائیل آخری نبی ات۔ بنی اسرائیل تہ مختلف انبیاء کرام آتنگ، شہ حضرت موسیٰ علیہ السلام بگرے تاں ہارون علیہ السلام درمیان تقریباً 4000 نبی کسے ہمیں درمیان آت۔ اور شود و پد آخری نبی حضرت، بنی اسرائیل آخری نبی حضرت عیسیٰ علیہ السلام ات۔ شہ حضرت عیسیٰ علیہ السلام و پد تاں اللہ نبی آ، یہ درمیان کسے دگہ ہچ نبی نہ یات۔ یہ زمانہ را فترت زمانہ گوشگ بی۔ فترت مطلب کاٹ کنگے۔ یعنی سلسلہ انبیاء وقت چون بو، کاٹ بو۔ ہمیں درمیان مفسرین کرام لکھتا کہ 560 سالے یا 600 سالے ہم کسی قول، تقریباً 600 سالے درمیان فاصلہ بو، کہ یہ درمیان ہچ نبی نیات۔ تو پدا کہ نبی آت تو حضرت محمد صلی اللہ علیہ وسلم آتی دنیا تا، تو آئی مردمانا کسے احکاماتاں تعلیم ردا، تو ہمے درمیانا کہ ہچ کسے کہ نیات، تو فترت زمانہ تو یہ مردماں وت تمنا کو، کاش کہ ہمے دے یک رسولے کسے رسولے بیاتیں، شمئے رسولے بیاتیں ہمے نزدیکا، تو اللہ تعالی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ دیم the, تو اللہ رسول آیگا و پد اللہ رسول ایشان شہ اللہ عذاب ترسین، ایشان نوں کسے مخالفت را شروع کو۔ تو اللہ تعالی فرمائنگائیں کہ رسول آیگ شمئے خاطر یک نعمتے، شمارا شہ اللہ عذاب ترسینگائیں اور جنت شمارا خوشخبری دان کسے کہ شرک نہ کن۔ تو یہ رسول باید کہ شما احکامات کسے منت۔ تو ہمے زمانہ کہ اے زمانہ نبی نیات، اے زمانہ 600 سال زمانہ گوست، شہ حضرت عیسیٰ علیہ السلام بگرے، تن کئی زمانہ؟ تن نبی صلی اللہ علیہ وسلم زمانہ۔ تو اے زمانہ چی گوشن؟ فترت زمانہ گوشگ بی ایشرا۔ فرمائنت، یا اہل کتاب، اے اہل کتاب، قد جاءکم رسولنا، تحقیق شمئے دا آتا رسولنا، ہمے رسول، یبین لکم، شمئے خاطر بیان کن، علی فترۃ من الرسل، ہمے وقتا کہ رسول نیاتگن، ان تقولوا، چو مہ بی کہ شما بگوشت کہ ما جاءنا من بشیر ولا نذیر، ہمے دا بشیر و نذیر نیاتا، چو مہ بی شما قیامت روچا عذر پیش کنیت اللہ دیما کہ اے اللہ، ہمارا کسے نہ گوشتا کہ یہ جائز انت، یہ ناجائز انت، اما ہمے خاطر معذور انت۔ تو اللہ تعالی فرمانی، موتی آخری رسول اے خاطر دیم the کہ محمد صلی اللہ علیہ وسلم دنیا تہا آت، ہر مردم را گوشتی کہ یہ جائز انت، یہ ناجائز انت۔ اللہ نبی شریعت تاں قیامت تک کسے آؤکیں مردم یا ہم گوشگ بی کہ یہ جائز انت، ناجائز انت۔ کسے قیامت دیما یہ عذر پیش کرتہ نہ کن کہ اے اللہ، منا معلوم نہ بوتا۔ من چونکہ یک مردم مجرمی را اگر گرگ بی تو آئرا اگر عدالت برگ بی قاضی دیما، قاضی شتا پچے جرما را کرتا، شی کہ استے ما تا خبر نہ ہو، نہ معلوم نہ ات مئے کارا را کرتا۔ تو قیامت روچا کسے اللہ تعالی دیما یہ عذر پیش کرتہ نہ کن کہ منا معلوم نہ بوتا۔ اے خاطر کہ نبی آتگن، شریعت احکامات مچ واضح بوتگن، کسے اگر نہ منتا تو آئی قصور آئی کسن جندگن۔ اللہ تعالی فرمانی، قد جاءکم رسولنا، ہمے رسول شمئے دا آتگن، یبین لکم، شمئے سر خاطر بیان کنن، علی فترۃ من الرسل، انقطاع رسول علی وقتا کہ رسول نیات ہمے درمیانا، ان تقولوا، رسول اے خاطر آت کہ چو مہ بی شما گوشت، ما جاءنا من بشیر ولا نذیر، کہ ہمے ادا بشیر و نذیر نیاتا، فقد جاءکم بشیر و نذیر، تحقیق شمئے ادا بشیر نذیر رسول آتا، واللہ علی کل شیء قدیر، اور اللہ تعالی ہر چی کرتہ کن۔ وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ اذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ۔ یہ پورا رکوع کی تناد دے کہ یہ رکوع سمجھگا دین، ہمے بنی اسرائیل کسے واقعہ ہیں، یہ واقعہ سمجھ، یہ واقعہ سمجھگا پد کسے آیتیں تشریح کسے آسان بی۔ آ واقعہ یہ وڑ بو کہ حضرت یعقوب علیہ السلام ءِ زاگانی اور حضرت یعقوب علیہ السلام ءِ آئی جندے اصل علاقہ مصر ات۔ کنعان ءِ کسیں علاقہ، مصر ءِ علاقہ، یہ حضرت یعقوب علیہ السلام ءِ علاقہ اتک۔ پدا بنی اسرائیل شو در آتن اور آتن کسیں تے مصر ءِ تا۔ اصل علاقہ آوانی کسیں تے فلسطین اتک۔ فلسطین یعنی شام ءِ ملک ات، تو اودا کسیں آوانی جاگہ ہما ات۔ لیکن یعقوب علیہ السلام مصر کنعان علاقہ آتت۔ پدا یعقوب علیہ السلام ءِ زمانہ و پد آئی اولاد و ہمیدا مصر ءِ تہ بوتن۔ شی مصر ءِ تہ بیگ و پد فرعون کسیں ایشانا تکلیف دا حضرت موسیٰ علیہ السلام ءِ زمانہ۔ حضرت موسیٰ علیہ السلام ءِ زمانہ اور یعقوب علیہ السلام ءِ زمانہ ءِ درمیانہ تقریباً 400 سال فاصلہ ایں۔ تو ہمے بنی اسرائیل مصر ءِ تہ اتن، فرعون ایشانا باز تکلیف دا اور فرعون ایشانا وتی غلام جوڑ کرتت۔ تو حضرت موسیٰ علیہ السلام کہ آت، آئی فرعون ءَ دعوت دا اور فرعون ءَ گوشتی کہ یہ مردمان تو وتی غلام جوڑ کرتا، یہ تئی غلام نہ انت، ایشان بل من شدہ ایشان برین، ایشانی اصل علاقہ فلسطین، من ایشان برین۔ تو فرعون ایشان نہ اشت۔ آخر ہما بو کہ موسیٰ علیہ السلام ہمے بنی اسرائیل را شدہ زرتے، شپے وقت شدہ در آتن اور سمندر ءَ پارش کو، پدا فرعونی آتن غرق بوتن۔ یہ واقعہ سورۃ البقرہ تا ہم گوست، سورہ اعراف تا، سورہ دیما سورتاں تا ہم یہ واقعہ کسے آیگا انت۔ تو ہر وقتی کہ شدہ سمندر ایشان پار کو، نون کسے یہ حیران بوتن کہ اما کجا برون، شدہ کہ اما در آتن۔ تو ایشان گوشگ بو کہ شمئے علاقہ ءِ سرا عمالقہ کسے تے قبضہ کرتا، نون گڑا کسے جہاد کنگی انت۔ تو آئی ایشن کہ میدان تیہ ہمودا آتن، میدان تیہ ءِ تہ آتن، تو ایشان اللہ تعالی چیزی احکامات بیان فرمائندت، لیکن احکامات ایشان خلاف ورزی ہر کو، تن 40 سال کسے ہمے میدان تیہ ءِ تہ بوتن۔ ہمے وقتا کہ ادا آتن، تو موسیٰ علیہ السلام ایشان گو کہ شما نون برونیت، جہاد کنن اللہ ءِ راہ ءِ تہ۔ جہاد ءَ پد شمئے جندے کہ ہما اصل ملک فلسطین انت اور ہما فلسطین ءِ سرا عمالقاں قبضہ کرتا، شما وتی ملک ءَ حاصل کنیت۔ تو اے بنی اسرائیل ءَ گو گوشتے، امارا طاقت این کنے کہ اما گنا عمالقہ کسے جنگ کنن، جہاد کنن۔ تو حضرت موسیٰ علیہ السلام گو، چو کنے 12 مردم شما مقرر کنیت، یہ 12 مردم روان تو دا ہما عمالقہ علاقہ، او دا ہما علاقہ سیل کنن، عمالقہ مردمان سیل کنن کہ آ چونیں مردمان، طاقتوری مردمان، کمزوری مردمان، پدا ایدا کائن شمارا گشن، اگر شمارا طاقت بو تو شمارا جہاد کنیت اور شمئے ملک کسے شمارا حاصل بی۔ ایشان گو ٹھیک انت۔ تو 12 قبیلہ اتن، شہ ہر قبیلہ یک مردم مقرر بو۔ یک مردم مقرر بو، ایشان دیم دے بو کہ شما بریت تو فلسطین علاقہ، شام علاقہ وت سیل کنیت کہ آ مردم چونیں مردم انت۔ تو یہ 12 سردار اتن قوم ء، ایشی دا شت ہما علاقہ۔ تو علاقہ را سیلش کو، آ علاقہ چونکہ شام علاقہ باز سرسبز و شادابیں کسیں علاقہ ء اور میدان محشر ہم کسیں ہمودا لگی۔ تو یہ شاہ علاقہ ء سرسبز و شادابی را دیس اور مردمانش سیل کو، مردم کسیں باز ٹوٹو انت، طاقتوریں کسیں مردم انت، باز طاقتوریں مردم انت۔ تو ایشان سیل کو ایشانا، تو ایشان گو سیل کہ یہ وڑی طاقتوریں مردم انت، لیکن یہ 12 مردم اتن۔ شے 12 مردم ء دو مردم ء گو اما اگر نوں برون، وتی علاقہ اگر وتی مردمان بگوشن کہ فلسطین والے اون طاقتوریں قومے، تو آ جہاد خطرہ او نہ آین۔ تو اما اودا کہ شتن، ایشان طاقت ء بیان مہ کنن، صرف ہمیں بیان کنن کہ فلسطین باز سرسبز و شادابیں جاگہے، تاکہ چے خاطر تیار بیان جہاد خاطرہ۔ لیکن 12 مردم اتن، چہ 12 مردم ء دو مردم ء تو گمی گپ ء سرا برقرار بوتن۔ لیکن 10 مردم اتن، ایشی دا روانہ بوتن، اودا کہ شتن وتی مردمان نزدیکا آوانش کو، گوشتے بیا کہ اما شتگ عمالقہ قومارا ما سیل کرتا، آ انچین طاقتوریں قوم، شما آوانی مقابلہ کرتا نہ کنیت۔ قوما گو ہاں، بس اما گڑا جہاد نہ کنن۔ قوم سرے ڈرپوکیں، آوان گو ما جہاد نہ کنن۔ نوں یہ دئے مردمان کہ گو جہاد کنگی نہیں، تو یہ بدتر گوشت، بس گوشتے اما جہاد نہ کنن۔ صرف دو مردم ہما ہوتن کہ آوان گو او دا ہر چون بی بی اما برو اللہ تعالی اما مدد کن، جہاد کنن۔ تو دو مردم پش کپت، 10 مردم مش باغی بوت، آوان گو اما جہاد کرتا نہ کنن۔ البتہ یہ مردم کہ شتا آوانی سیل کنگ خاطرہ کہ آ چونیں مردم، طاقتوریں کمزوریں مردم انت، نوں ہمیں موقع سرا بعض مفسرین کرام و تفسیر تا عجیب عجیبیں کسے واقعہ لکھتا کہ اودا شتن یک مردمے تت اوج ابن عنق۔ اوج ابن عنق انچیں برزیں مردمے، ایشی بارہ مشہوریں کہ شی ہمینکا برز ات کہ ایشی مچی ء رزو روچے سے چو پاشینتے۔ مچی ء چو برز کو روچے گرمی ء وجہ ء پشچت۔ اور ساوی، علامہ ساوی رحمۃ اللہ علیہ ہم لکھتا اے واقعہ را کہ ہمیں 12 مردم کہ شتن، یہ آوان دیما چی ہوتا، انچیں برزیں مردم اتن، تو اوج ابن عنق ایشی ملاقات بو۔ تو اوج ابن عنق سوچ کو چون آیا آتا گویدا، ایشان کو بیا کہ ہم آتگ مردمان سیل کنن۔ تو اوج ابن عنق شتت یک جاگہ دارے آرگ خاطرہ۔ گناہ یک ٹوئیں چٹے گون ات آئرا، آئی گو اچھا شما مردمان سیل کنیت۔ گت ہمیں چٹار 12 مردمان انچو بس چوک دارا بندن۔ داراں چون بندن پہ چٹا؟ تو ہمے وڑی 12 مردمان بستے، بندگ ء پد چہ وتی کوپگ ء ایر کو۔ چونکہ یک مردمے دارا وتی کوپگ ء سرا ایر کن، تو ایشان زرتنتے، برتنتے اود وتی گسا، جنین ء نزدیک ء جنین ء را گوشتے، ایشان جنین دیما چو چگل دا، چو کہ ہمے کسیں گیڑو انچو زاگہ دیما چگل دے۔ ہمے 12 مردمان چو چگل دا، گوشتے بزو ایشان چکی ء تشان چے کم، چکی ء تا آرت جوڑ کن ایشان ء۔ تو ایشان ہمے وڑا دیما کسیں دور دا۔ تو جنین آئی گوشتے بل ایشان چوش نہ کنن۔ تو ایوڑیں واقعات بہرحال تفسیر تا لکھو کہ ایوڑیں مردم اتن، لیکن آ چونکہ بنی اسرائیل روایات ہیں، آوان سریں کہ کسیں اعتبار نہیں۔ تو بہرحال قرآن ہمیں کا بیان فرمائیں کہ 12 مردم اتن، 10 مردم کسیں کمزور بو، قوم آرشان گو یہ کمزوریں، یہ طاقتوریں قومے، ہم گونیشان جہاد نہ بی۔ تو پدا دو مردم صرف ہما ہوتن کہ آوان گو روان جہاد کنن۔ تو حضرت موسیٰ علیہ السلام دعا گوشتے، اے اللہ، یہ قوما من چون کنی؟ ایشا من گوشگا ہوں بران جہاد کن، یہ نیائیں جہاد خاطرہ۔ رب انی لا املک الا نفسی و اخی، من تو مالک نہ ہوں، صرف من وتی جندے وتی براسے، من و منی براس تو رون جہاد کنن، یہ قوم بدبخت اگرچہ مئیے، من و منی براس اور دو ہما کسے مردم کہ ایشا منتا، اما یا رون دگہ اگرچہ بیائیں اما آیم۔ تو یہ قوما موسیٰ علیہ السلام آرگو گوشتے، فاذهب انت وربک فقاتلا، ترا باز جہاد شوقین، برا تو وتی رب ہمود جہاد کنیت، انا ہاہنا قاعدون، اما ادا نندوک، اما نیائیں جہاد خاطرہ۔ ایشان کی گپا رجت تو اللہ تعالی ایشان سزا دا، تن 40 سال ہمیں میدان تیتا، ایک درات شنکو، یہ ہمیں تنگ بوتا، آخر سفر کنگا شروع اش کو، اللہ تعالی ایشان انچو سزا دا کہ صوب شما علاقہ درکاتن، صوب بگرتن شام، ایشان سفر کو، شام کی بو گشتے وسپن، صوب شت دیما روان، صوب کی بو سیرش کو واپس ہما سر جاگہ سر بوتگن۔ تو آدگرش دوارگ شدہ سفر شروع اش کو، تیوہ گرو سفر اش کو، تنند شاما سر بوتینن، وپتین صبح دوارگ پادا مید سر دوارگ واپس۔ تو یہ ایشان سزا بو کہ اللہ نبی کسے مخالفت رکو، اے واقعی آیت انت کسے واقع آئے گئے بنی اسرائیل ہے۔ اصل قرآن مجید سمجھائینگ ءَ کہ انبیاء کرامانی کسے مخالفت کنگ، انبیاء کرامانا تکلیف دیگ، آوان ایذا دیگ، یہ اللہ ناراضگی ءِ کسے سبب ایں۔ ہر حکمی کہ شہ اللہ تعالی طرف آتا، اما گو سر و چشم کسے آ حکمارا قبول کنن، اللہ نبی را ہچ یک قسم تکلیفی اما مدین۔ تو آ احکاماتن کہ اما منن، ہمیشی تہ مئے خاطر خیرین۔ نو ہمیں واقعہ قرآن تا بیان فرمائینگ اللہ تعالی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واذکر، اذکر کسے عامل محذوف اذ عاملیں۔ ہما وقتا یاد کن، اذ قال موسیٰ لقومہ، ہر وقت اذ قال موسیٰ لقومہ، موسیٰ علیہ السلام وتی قومارا گو، یا قوم اذکروا، یا قوم اذکروا نعمت اللہ علیکم، اے منی قوم، اللہ تعالی نعمتاں یاد کنیت، اذ جعل فیکم انبیاء، اللہ تعالی شما نبی جوڑ کرتا بنی اسرائیل تا، وجعلکم ملوکا، اللہ تعالی شمارا سلطنت داتا، بادشاہ جوڑ کرتا، وآتاکم ما لم یؤت احدا من العالمین، اللہ تعالی شمارا انچیں نعمت داتا تیار تیارا کہ یکی رام دیگ نہ بوتا۔ سمندر کہ اللہ تعالی ایشان پار کرائیں، پدا میدان تی آتن، چونکہ سورہ بقرہ تا گوست، ایشان گو امار آپ نے، تو موسیٰ علیہ السلام لٹھار جت، بچی وجہ تے، سنگا جتے، چنکہ چشمہ درات، 12 چشمہ درات، پدا ایشان گو امار گژنگ نان ورن، تو ایشان خاطر اللہ تعالی من و سلوا ایشان دات، مرگ کات ایشان نزدیک ایشان گت کشتن وارتن، اور ایشان خاطر اللہ تعالی میوہ ایشان دا، مگر بدبخت وہ چی لوٹتو دا، دال اش لوٹت کہ اللہ مارا دال دے، پیماز دے مارا۔ تو اللہ تعالی فرمائنی کہ اوڑے ہم شمارا نعمت دا، کس سر اوڑے نعمت نہ کہ تیار تیارا۔ یا قوم ادخلوا الارض المقدسہ، اے منی قوم، داخل بیتی مقدس جاگہ، یعنی بیت المقدس شام علاقہ، التی کتب اللہ لکم، کہ اللہ تعالی لوح محفوظ تہ شمئے خاطر علاقہ را لکھتا، ولا ترتدوا علی ادبارکم، اور پشت مدت واپس مہ بیت، فتنقلبوا خاسرین، ورنہ شما نقصان تہ کپت۔ قالوا یا موسیٰ، تو اے قوما چے گو؟ گوشت، قالوا یا موسیٰ، اے موسیٰ، ان فیہا قوما جبارین، یہ فلسطین علاقہ تا یک طاقتوریں قومی است، و انا لن ندخلها، اما ہرگز شام تا فلسطین داخل نہ بین، حتی یخرجوا، حتی کہ آ درائیں گڑا اما رون۔ فإن یخرجوا منها، اگر آ دراتن، فإنا داخلون، تو گڑا اما داخل بین۔ لیکن پدا ما بو یہ واقعہ کسن تے ادا بیان نہ انت، یہ واقعہ روایت انت کہ موسیٰ علیہ السلام گو شما تو شتما نہ رون، وتی مردم دیم دت کہ آوان سیل کنن۔ تو 12 مردم ار دیمشتا، 10 مردم ایشان ترسائینتن کہ یہ اونی طاقتوریں قومے، لیکن دو مردم گو نہ، گوشتے کہ کسن تے آوانی گناہ مقابلہ کرن۔ یکی نام یوشع بن نون ات، یکی نام کالب بن یفنہ ات۔ یہ دوئیں مردم اتن۔ قال رجلان، یہ دوئیں مردم انگو من الذین یخافون، یہ ما اتن کہ من الذین شماوا کہ یخافون خوف شکو، یخافون اللہ، شا اللہ تعالی خوف اتشانا، انعم اللہ علیہم، کہ اللہ تعالی شان سر احسان کرتگ، ادخلوا علیہم الباب، بیائے داخل بیت، ما ترسیت، ہمیں دروازہ داخل بیت، فاذا دخلتموه فانکم غالبون، اللہ تعالی مدد گوشمائیں، اگر شما جہاد کو اللہ تعالی شما غلبہ دن، وعلی اللہ فتوکلوا، اللہ سر بھروسہ کنیت، ان کنتم مؤمنین، اگر شما مؤمن ہو، تو وتی تنومندی، آوان تنومندی سر نظر مہ کنیت، آوان طاقت تسهل مہ کنیت، اللہ سر بھروسہ کنیت، اللہ تعالی طاقتور ذات ہے۔ قالوا یا موسیٰ، لیکن قوما نہ منیت۔ قوما گو یا موسیٰ، اے موسیٰ، انا لن ندخلها ابدا، اما کبھی نہ رون جہاد خاطر داخل نہ بین، ما داموا فیہا، تنکہ عمالقہ قوم طاقتور نمودائیں، اگر تھا مارا شے تو اما نہ آیم۔ فاذهب انت وربک، برت تھا اور تی رب روت، فقاتلا، برت اودا کسن جہاد کن، جنگ کنت، انا ہاہنا قاعدون، اما ہمیدا نشتگ، اما نہ آیم۔ قال رب انی لا املک الا نفسی و اخی، اللہ تعالی فرمائے، قال موسیٰ علیہ السلام فرمائے، رب یا ربی، اے می رب، انی لا املک الا نفسی، من مالک نہ ہوں، الا نفسی و اخی، مگر وتی جندے اور وتی کسن براسے، فافرق بیننا و بین القوم الفاسقین، امئے اور یہ فاسقین قومان درمیان جدائی بیار۔ تو موسیٰ علیہ السلام پدا ہمودا ہمیں میدان تیا، چونکہ یہ گپ تو نہ بی، یہ دعا تو نہ قبول نہ بو کہ یہ جدائی بی۔ تو موسیٰ علیہ السلام اور ہارون علیہ السلام ہمیں میدان تیا تو وفات بوتن، پدا تن 40 سالہ ہمیں بوتن۔ آخر ہمیں بو کہ ہما دوئیں مردمان گوشتت کہ رون جہاد کنن، بنی اسرائیل ہم چیزے ہمیدا مرتن، بنی اسرائیل ہمیدا اتن، ہما دوئیں مردمان کسے ہرچین کہ بنی اسرائیل پش کپتت، ایشان زرت برت و کسے جہاد کو اور اللہ تعالی وان فتح دا۔ قال فإنها محرمة عليهم 40 سنة، اللہ تعالی فرمائیں کہ شما ہم شتہ نہ کنیت، بس تو وتی براس و ہمیدا ہو، فإنها محرمة، یہ شہر اللہ تعالی فیصلہ تا، یہ مقدس بستی حرام ایشان خاطرہ، 40 سنة، تا 40 سال ہمیدا بیم۔ یتیہون فی الارض، یتیہون، یہ گو حیرانی گردن تمی زمین تا، تی میدانا، فلا تأس علی القوم الفاسقین، اے فاسقیں قوم سرا ترا افسوس مئیے، فلا تأس، افسوس مکن، اے قوم فاسقے، ایشان سرا اگاں اللہ ءِ عذاب کئے تو پرواہ مکن، ایشان سرا، وت انچیں فاسقیں قومے۔ یہ واقعہ کسے بنی اسرائیل ءِ۔ دیما واتل علیہم نبأ ابنی آدم بالحق، اللہ تعالی یک دگہ حکمی کسے بیان فرمائنگا انت۔ اصلیت یہ رکوع آخرا اللہ تعالی ہما حدوداں بیان کن کہ یک مردمے اگر دزی کن یا یک مردمے ڈاکہ زنی کن تو آئی سزا، یک مردمے قتل کن تو آئی سزا چے انت۔ مگر شاہی دیم اللہ تعالی یک واقعہ بیان فرمائنی۔ اے واقعہ حضرت آدم علیہ السلام ءِ کسے زاگانی واقعہ انت۔ اے واقعہ کسے گوش داریت، پد اے آیتانی مطلب سمجھا آیگ آسان بی۔ آ واقعہ ایش انت کہ حضرت آدم علیہ السلام ءَ را کہ زاگ بو، تو آئی کسے تے صوبہ یک زاگی بو، یکی کسے تے ہما روچے پیشی مئے بو، یکی آدگہ صوبہ، یکی آدگہ پیشی ما۔ نو یک روچے، یک صوبہ یک بچکی بو، آ دومی وقتا جنکی بوتے، آدگہ روچے صوبہ یک بچکی بو اور دومی وقتا یک جنکی بوتے۔ نو ہمیں یکیں روچے بچک اور جنکی گوتے نکاح جائز نہ آتک، لیکن مروچی بچک کے نکاح گو باند جنکا جائز اتک۔ تو واقعہ ہمیں وڑ بو کہ آدم علیہ السلام ءِ دو زاگ اتنت، یکے نام کسے ہابیل ات اور یکے نام قابیل ات۔ تو ہابیل کہ پیدا بی، گو ہابیل آئی یک جنکے پیدا بو اور وہ قابیل کسے یک جنکے دگہ پیدا بو۔ ہمیں جنک گو قابیل پیدا بو تو آ خوبصورت نہ ات اور ہمیں کہ گو ہابیل پیدا بو آ خوبصورت نہ ات۔ نو قاعدہ مطابقہ گوں قابیل کسے ہما کہ بدصورت نے ہمائی نکاح بوت اور گوں ہابیل ہمائی نکاح بوت، قاعدہ مطابق کہ آ چے خوبصورت تے۔ لیکن قابیل چے گو؟ قابیل ہابیل گو گوشتے کسے انتے موتی گوارا وت نکاح کنی، چونکہ کسے انتے نی گوار خوبصورت تے موتی گوارا وت نکاح کنی۔ تو آدم علیہ السلام آئرا منع کو، تئی وڑ مکن، پرتی خاطرے وڑ جائز نہ انت، چونکہ آ امت ءِ تہ براس گوارا نکاح جائز ات، لیکن صرف یک روچے آنی گوتا نکاح کسے جائز نہ ات، چونکہ دیما سورت ءَ گوشت چہ نوح علیہ السلام ءِ زمانہ ءَ کسے اے محرماتانی حکم ات۔ تو آدم علیہ السلام آئرا ہرچین کہ منع کو، آئی گو نہ من کسے تو وتی گوارا ما وت نکاح کنی۔ پدا آدم علیہ السلام ایشان گو، خیر شما یہ وڑ کریت، شما ہر دو کسے یک خیرات بکریت، سیل کن، کئی خیرات اللہ تعالی قبول کن کہ ہما برحق انت۔ تو ایشان خیرات کو، شیشان تہ ہابیل، ہابیل انچیں مردمے ات کہ آئرا اللہ تعالی پس و بز داتت، رمگ آئرا داتت آئرا۔ اور قابیل آئرا فصل اتت، یعنی گلہ وغیرہ فصل اتت آئرا۔ تو ہابیل ہم یک خیراتے کو، قابیل ہم یک خیراتے کو۔ ہابیل یک جوانیں کسے تے پس گچینے کو آورتے اللہ ءِ راہ تے سر خیراتے کو۔ اور قابیل آئرا خیرات کرگی نہ ات، آئرا آئی انچو کہ خرابیں گلہ ات آوان آورتے یک جاگہ ایرے کو۔ تو آ زمانہ صدقہ قبول بیگ علامت ایش اتت کہ شہ آسمان ءَ یک آچے کات، ہمے صدقہ را بوارتین، مطلب ایش کہ صدقہ چون بو؟ قبول بو۔ اگر مہ وارتین تو مطلب صدقہ قبول نہ بوتا۔ چونکہ یہ زمانہ ءِ تھا تو پدا امت ءِ تہ ایش کہ ہما مردمے کہ حجا رون نا، حجا کسے وتی و سنگان جنن جمراتن شیطانانا، ہر کسے کہ حج قبول بو تو آئی سنگ ودا پشت نہ کپن، پرچہ سنگ وت شمودا ختم بین۔ اور ہر کسے حج قبول نہ بو تو آوان سنگ ہمودا پشت کپن۔ آوان پدا کسے میں ڈوزر ذریعہ کا بڈ شہر کن برنت شاوانا۔ تو اودا ایش ات کہ ہر کس صدقہ قبول بوتیں تو شہ آسمان آچے کات۔ خیر، ہابیل تو جوانیں پاسے خیرات کو اور قابیل کمی گلہ ہمودا ریت آوانا۔ تو ہابیلی کسے صدقہ قبول بو، اللہ تعالی شہ آسمان آچے دیم the, آئی بزارا ہما پسا زرتے آئرا برتے، آ قبول بو، لیکن قابیل قبول نہ بو۔ قابیل ءَ نوں مزید غصہ آت، یک کہ اول سر غصہ آیگ ات، نوں دوارہ غصہ آت کہ ایشی خیرات قبول بو، منی کسے خیرات قبول نہ بو۔ تو قابیل ہابیل ءَ چے گو؟ گوشتے، لأقتلنک، من ترا قتل کنی۔ آئرا غصہ آت، گوشتے، من ترا کسے قتل کنی۔ تو ہابیل گو سیکن، تمنی براس، تمنا اگر قتل کنے، من ترا قتل نہ کنی۔ تمنا اگر قتل کرے، موتی دستان پر ترا دراج نہ کنی۔ من ترا چیز نہ کنی۔ تو پدا قابیل چونکو ہابیل قتل کو، قتل کنگا و پد دنیا ءِ تہا اولی قتل کسے ہما وتت کہ قابیل ہابیل ءَ قتل کو۔ نوں قتل کو، ظاہر شد دیم کسے مردم نہ مرتگ، مردم ءَ چون کنن، نوں حیران بو چون بکنی۔ تو آ زمانہ ءِ تہا کسے نہ مرتگ کہ آ بزان کہ زمین دفن کرنتے۔ تو باز روایتاں تک ءَ ایشی را زرتے یک ٹوئیں تیلہ ءِ تہا مان کو، تن 40 سال کسے وتی کوپا کسے رہے کو، گشت حیران کہ چون کنی وتی براسا نوں۔ گشت گشت سمجھے نہیں ہے۔ باز روایتاں تک ءَ تن 100 سال وتی کوپا کسے رہے کو، انچو گشت چون کنی وتی براسا، براسا را نوں کشتگ نزان چون کنی۔ آخر اللہ تعالی کسے یک کلاگے دیم the, کلاگ آت ڈگار ختگ شروع کو، ختگ شروع کو، تو نوں قابیل سمجھا آت کہ ایشرا کسے یک مردم میری تو آ ڈگار ختن ڈگار تا کسے آرا دفن کنن، تو آئی ہمے طریقہ کو وتی براسا را کسے دفن کو، قبر کو ہمدا۔ تو حدیث تہ کہ تن قیامت آؤکا ہرچین کہ مردم کہ قتل کنن، آئی تا ہابیل و قابیل یک حصہ ضرور است۔ اے خاطرا کہ قابیل اولی مردم ات کہ آئی قتل کرگ طریقہ دنیا تا رائج کو۔ حدیث تہ کہ یک مردم اسلام تا یک جوانیں طریقے اگر رائج کن تو آئرا ہم ثواب رسی۔ شاہی پد آؤکیں تمام مردمان اگر کس آئی سرا عمل کن تو اولی مردم را آئی ثواب رسی۔ اگر یک مردم غلطیں طریقے اسلام تا رائج کن، شود پد ہرچین کہ مردم کہ کایاں ہمے غلطیں طریقے سرا عمل کنن، اما اولی مردم را کس آئی گناہ تا شریک انت۔ تو حدیث تہ کہ قابیل اولی مردم ات کہ دنیا تا قتلارا کرتے، اولی قتلارا تن قیامت تا آؤکیں ہرچین کہ مردم قتل بیان، قابیل یک حصہ اودا ضرور کسے آئی تا است کہ انہیں غلطیں طریقے آئی رائج کو۔ تو یہ واقعہ ادا آئے گئے، دیما اللہ تعالیٰ ہمے حدود ہم بیان کن کہ قصاص اور حد تا سزا چے است۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واتل علیہم نبأ ابنی آدم بالحق۔ آدم علیہ السلام دوئیں بچکانی قابیل و ہابیلی خبر بیان کن صحیح طور پر۔ اذ قربا قربانا، ہر وقت آ دوئیں یک خیراتے کو، ہر یک خیراتے کو، فتقبل من احدہما، ہابیل بوجہ حق بیگا آئی خیرات قبول بو، ولم یتقبل من الآخر، قابیل بوجہ ناحق بیگا آئی خیرات قبول نہ بو۔ قال لأقتلنک، تو آئی گو لأقتلنک، من ترا ضرور بہ ضرور قتل کنین۔ قال انما یتقبل اللہ من المتقین، تو ہابیل گو اللہ تعالیٰ متقین پرہیزگار مردمانی خیرات قبول کن، تی قبول نہ تو گڑا من چون کنی؟ لئن بسطت الی یدک، اگر تو دستار منی طرف دراز کو، لتقتلنی، تاکہ من قتل کنے، ما انا بباسط یدی الیک، من وتی دستا دراج نہ کن، باسط بسط یبسط دراج کنگ، من وتی دستا دراج کنوک نہ ہوں تی طرف تاکہ من ترا قتل کنین۔ انی اخاف اللہ رب العالمین، من اللہ تعالیٰ خوف ہما اللہ کہ رب العالمین انت۔ انی ارید، منی ارادہ انت کہ ان تبوء باثمی و اثمک، کہ تو واپس بئے گوں منی گناہیان اور گوں تی گناہیان، یعنی تو منا کہ قتل کنے اور منی گناہ ہم تی سرا بیاں اور تی گناہ ہم کسے منی سرا بیاں، فتکون من اصحاب النار، اور تو بئے شہ جہنمیاں۔ وذلک جزاء الظالمین، اے ظالمانی بدلہ انت۔ فطوعت لہ نفسہ، تو آئی دلا اے گپار پرائی خاطرا کہ تیار کو کہ قتل اخیہ، کہ من وتی براسا قتل کنین، فقتلہ، تو آ وتی براسار قتل کو، فاصبح من الخاسرین، تو آ بوت من الخاسرین، شہ نقصان تہ کپوکان، نقصان کپوکان بوت۔ فبعث اللہ غرابا، تو اللہ تعالیٰ دیم the یک کلاگے را، یبحث فی الارض، آئی زمینان خطت، لیریہ، تاکہ آئر نشان دن، کیف یواری سوءۃ اخیہ، کہ وتی براسے لاشا چون چیر دن۔ قال یا ویلتی، تو آ قابیل گو، اے افسوس منی خاطرا، اعجزت ان اکون مثل هذا الغراب، من عاجز بوتگوں کہ کلاگ کچا منا عقل نے، کہ فاواری سوءۃ اخی، من وتی براسے لاشا چیر دین، یعنی کلاگ عقل چم زیادہ ہیں کہ قرار کرتے۔ فاصبح من النادمین، تو آ بوت شہ پشیمان مردمان۔ من اجل ذلک، ہمیشی، ہمیں خاطر شہ کلاگ وجہ شہ پشیمان مردمان بو۔ کتبنا علی بنی اسرائیل، ای من اجل ذلک، ای معانقہ ایں۔ معانقہ مطلب ایش کہ معانقہ کی آیت تات، معانقہ مطلب ایش کہ وتی گردنا ایش کنے میں گام جار کن گوئے کہ ملائنے اور ایش کا ملائنے۔ اگر یک آیت تا معانقہ آت، مطلب ایش کہ آیت گو ماقبل آیت ہم لگی تکن اور آیت گو مابعد آیت ہم لگی تکن، معنی حساب صحیح۔ من اجل ذلک کتبنا علی بنی اسرائیل، بنی اسرائیل خاطر حکمارا ما لکھت، انہ من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض، ہر کسی قتل کو یک مردمے را بغیر، قتل نفسا بغیر نفس، یک مردمے را دومی بدلا بغیر اگر قتل کو، قصاص بغیر یکی کسی کسر قتل نہ کرتا، انچا آئر قتل کنگ بو، یا فساد قتل کسر قتل کو، فکأنما قتل الناس جمیعا، گویا مچ مردمان کسی آئی قتل کرتا۔ چونکہ قابیل یکے را قتل کو، تاں آؤکیں قیامت آؤکیں مچ مردمانی قتل کنگ گناہ تا قابیل حصہ است۔ ومن احیاها، ہر کس یک مردمے را زندگی را آئی بچائینتے، فکأنما احیا الناس جمیعا، گویا کہ آئی مچ مردمانی کسی زندگی را بچائینت۔ ان یک مردمے را اگر شہ موتا بچائینتے، تو گویا آئی ثمرہ، آئی نتیجہ ہمیشیں، گویا مچ مردمانا کسنتے آئی بچائینتا۔ ثواب کا رسی۔ ولقد جاءتهم رسلنا بالبینات، تحقیق آوان نزدیک آتاں مئے رسول گوں واضحیں دلیلاں۔ ثم ان کثیرا منهم بعد ذلك فی الارض لمسرفون، اکثر آوان زمین تا شہ حد تجاوز کنوک اتن۔ دیما اللہ تعالیٰ ہمیں سزا یعنی کسیں بیان ہے کن۔ ادا سمجھتے مسئلہ آرا کہ سزا شریعت تا سئے قسمے گن۔ بعض آنشان حدود اور بعض آنشان قصاص اور بعض آنشان تعزیرات۔ یکے حدود انت اور یکے قصاص انت اور یکے تعزیرات انت۔ حدود کجام انت گوشگ بنت؟ حدود ہما سزا انت گوشگ بی کہ قرآن و سنت تا یک سزائے متعین بی۔ قرآن تا یا حدیث تا یک سزائے اگر معین بی تو آئرا کسے حدود گوشگ بی۔ قرآن تا حدود مچ کسن چار انت۔ یکے حد زنا انت، یکے کہ استیں حد قذف ایں، یکے حد شرب خمر ایں، یکے کہ استیں قصاص ایں۔ نوں یہ چار تو استن، لیکن شیشان و بغیر، صرف حد شرب و بغیر آدگہ سئے چیزا قرآن مجید، یکے سرقہ ئیگیں، دزی ئیگیں۔ تو یہ چاریں شنت سئے دانگ قرآن مجید تا بیان بوتا، یکے زنائے، یکے شراب ورگے، یکے زنائے، یکے حد قذف ہے اور یکے دزے۔ باقی حد قذف والا آئی کسے بیان قرآن مجید تا نہ بوتا، آئی حدیث تا بیان بوتا۔ یعنی کسے اگر یہ جرمانہ کرتے تو آئی خاطر یہ سزا متعین ایں، ایشی را حدود گوشگ بی۔ تو حدود شمے سمجھات نا، اما سزا کہ قرآن و سنت تا آوانی خاطر، آ سزا، اما جرم کہ آوانی خاطر قرآن و سنت تا سزا مقرر بی۔ دومی تعزیرات ہم، تعزیرات ہما جرمان اشن کہ آوانی سزا قرآن و سنت تا مقرر نہ ایں، بلکہ آ قاضی رائے مطابق کہ قاضی اودا ہر سزا آئرا دنت تو ہما سزا آئرا دات کن، ایشن چے گوشگ بی؟ تعزیرات۔ سیمی کہ استیں قصاص۔ قصاص ہما ایں کہ یک مردمے کشگ بی تو آئی بدلہ دومی ءَ کشگ بی۔ آئی تا حق العبد ہم است، آئی تا حق العبد آئی تا کہ استیں غالب ایں۔ تو یہ آیت انما جزاء الذین یحاربون، اللہ تعالی ہما مردمانی سزائے بیان کن کہ آ ڈاکو ہم مردمانا روچے وقتا کہ استیں لٹنت، تو آوانی سزا چے ایں؟ اللہ تعالی فرمانی کہ ہما مردمے کہ دومی مردمان لٹن، لٹوکیں مردمانی روچا یا شپا مردمانی دیما کائن لٹنتش، آوانی سزا ایش ایں کہ آوانا قتل کنگ بی یا پھانسی دئیگ بی یا آوانی دست و پاد کاٹ کنگ بی یا ایش ایں کہ آوانا قید کنگ بی۔ یہ کہ استیں چار سزا ایشانی خاطرا بیان بو۔ اصل تا یہ آیت تا کہ او لفظ آئے گئے، ہمی او بارہ اختلاف ایں کہ یہ او چی بارہ کئے۔ آیا او تخییر خاطرا کئے یا کہ استیں یہ ترتیب خاطرا ایں، جدا جدا ایں قسم تقسیم خاطرا کئے؟ تو مفسرین کرام فرمائنتا، جمہور کہ استیں فقہاء نزدیک ایش ایں کہ یہ تخییر خاطرا نہ ایں، بلکہ ایش ایں کہ ہر چیز سزا مختلف ایں۔ آ ایش ایں کہ اگر ڈاکو اتن، ڈاکو ہم مثلاً یک لہتے مسافراں لٹتن، اگر لٹے مسافرانا آوان ترسینتن، آوانی مالانا ہم برتش اور آوانا قتلش ہم کو، تو اے وقت ءَ تہ یہ مچ کار کنگ بیں گوں ایشانا۔ ایشان قتل ہم کنگ بی، ایشان پھانسی ہم دئیگ بی، ایشانا کہ استیں تہ شارا ہم در کنگ بی اور ایشانی کہ استیں تہ دست و پادان ہم کاٹ کنگ بی۔ اے تمام سزا دئیگ بیں۔ اگر صرف آوان ڈاکو ہم مردمانا کشت، سامانش نہ بو تو آوانی بدلا آوان قتل کنگ بی۔ اگر ڈاکوان صرف مال بو، مردمان نہ جتش، نہ ترسینتش، تو آوانی دست و پاد کاٹ کنگ بی۔ اور اگر مردمان ایشان صرف ترسینت تو آوان شے شارا در کنگ بی یا ایشان قید کنگ بی۔ باقی کہ استیں یعنی مختلف سزائے خاطر مختلف کہ استیں حد بیان کنگ بوتا۔ تو یہ ہما مردمانی کہ ڈاکو ہم، لیکن ہما مردمے کہ دزی کن، دزی خاطر سزائی نہ ایں، بلکہ دزی سزا کہ استیں دیما آرگ بی۔ لیکن ڈاکو انی ایش ایں کہ یہ ڈاکو اگر حالت جنگ ءَ تا، ہمے وقتا کہ اگر گوں مسافراں جنگ اش کو، جنگ ءِ حالت تا اگر یہ کہ استیں ایشان جنگا و دیم اگر گرگا و دیم توبہ اش کو، تو گڑا ایشان پھانسی وغیرہ سزا ایشان دئیگ نہ بی۔ اگر یہ گرگ بوتن پدا توبہ کنن تو پدا ایشان پھانسی دئیگ بی، لیکن اگر گرگا و دیم ایشان توبہ کو تو ایشان پھانسی ہم دئیگ نہ بی، ایشان کہ استیں قتل ہم کنگ نہ بی۔ دومی ایشن کہ ہمے مردم کہ ڈاکو اتن، اگر ایشان جنگ کو، جنگ ءِ دوران مسافران ہم گوں ایشان جنگ کو، یہ اگر قتل بوتن تو ڈاکوانی نماز جنازہ ءِ وانگ جائز نہ ایں۔ ڈاکو ہم کہ استیں جنازہ نہ وانن۔ حتیٰ کہ اگر دز اگر دزی کن، دزار اگر قتل کرے، دزار کشگ بو، سزا دئیگ بو، آئرا دز ءِ جنازہ وانگ بی۔ لیکن ہما ڈاکو کہ حالت جنگ ءِ تا اگر قتل بوتن، آئرا پدا واپس آرگ بو، آئرا سزا، آئرا تعزیراً آئرا کہ استیں جنازہ وانگ نہ بی۔ لیکن اگر ڈاکو ان اودا جنگ کو، آ داگہ نہ مرتن، پدا ڈاکو ان شاہ آوانی گسا نون اگہ مرتن تو گڑا اے وقت اشان کہ استیں جنازہ وانگ بی۔ اگر ہما جنگ ءِ دوران اگہ مسافران جنگ اش کو، لٹگ ءِ دوران اگر آوان قتل کنگ بو تو آوان جنازہ نہیں۔ تو یہ ڈاکو نے اللہ تعالی سزا بیان فرمائنگ ءَ ایں۔ انما جزاء الذین یحاربون اللہ، ہما مردمانی بدلہ کو کہ جھگڑا جنگ کنن گوں اللہ و اللہ رسولا، ویسعون فی الارض فسادا، زمین تا فساد کنن، آوان سزا ایش ایں کہ ان یقتلوا، آوان قتل بی اگر آوان قتل کرتا، او یصلبوا، یا آوان کہ استیں پھانسی دئیگ بی اگر آوان قتل ہم کرتا، مال ہم برتگش، او تقطع ایدیہم و ارجلہم من خلاف، یا مالش برتا، قتلش نہ کرتا، تو صرف دست و پادش کاٹ کنگ بی، من خلاف، راستیں دستا چپیں پادا، یا چپیں دستا راستیں پادا، من خلاف، او ینفوا من الارض، یا صرف ترسینتگش بس، او ینفوا او من الارض، تو آوان کسے شہ زمینا شی جاگہ در کنگ بی۔ ذلک لهم خزی فی الدنیا، ایشانی خاطر رسوائی از دنیا زندگی تا، ولهم فی الآخرۃ عذاب عظیم، آخرت باز ٹوئیں عذابے۔ الا الذین تابوا، یہ استثنائی، یہ توبہ محاربین، مگر ہما مردمان کہ توبہ کو، من قبل ان تقدروا علیہم، دیم چیزی کہ شما آوان سرا قابو کنت۔ اگر شما گرگ و دیم توبہ اش کو، تو گڑا بلتش۔ فاعلموا ان اللہ غفور رحیم، تو قتل وغیرہ مہ کنتش۔ فاعلموا ان اللہ غفور رحیم، بزانت کہ اللہ تعالی بخشوک اور مہربان ذاتے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ہما مردمان کہ شما ایمان آورتا و شہ اللہ تعالی ترست، وابتغوا الیہ الوسیلۃ، اللہ تعالی قربا طلب کنت، اللہ نزدیکی طلب کنت، اللہ عبادت ذریعہ اللہ تعالی کسے نزدیکی طلب کنت، وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون، اور اللہ راہ تہ کسے جہاد کنت، تاکہ لعلکم تفلحون، تاکہ کسے شما چی بیت، کامیاب بیت۔ کامیابی خاطر ایشیں شہ اللہ ترست اور شہ اللہ نزدیکی طلب کنت۔ انسان شہ اللہ تعالی نزدیک بی چی وجہ؟ شہ اللہ عبادت وجہ کسے انسان شہ اللہ تعالی نزدیک بی۔ ادا کہ وسیلہ لفظ آتا، یہ وسیلہ تشریح تا مختلف کسے تے معنی۔ یہ وسیلہ گو سینا بی یا گو صادا بی، تو ایشی معنی کسے نزدیکی، قرب کسے معنی۔ وصل گو صادا بی، ایشی معنی ہم قرب ہیں۔ یک مطلب ایشی ہمیشیں کہ اللہ قرب، اللہ کسے نزدیکی حاصل کنت، اللہ عبادت کثرت تب کنت اور اللہ تعالی۔ دومی ایشیں کہ وسیلہ یک کسے مقامی کہ اللہ نبی فرمائنت کہ ہر وقتی کہ آذان بی پدا پمی خاطر وسیلہ طلب کنت، وسیلہ یک مقامی قیامت چ اللہ نبی ہر کسے تے واسألوا اللہ لی الوسیلہ، اما آئرا کسے اللہ شہ اللہ تعالی طلب کنت۔ اور یک وسیلہ مطلب ایشیں کہ واسطہ اور وسیلہ، یعنی یک مردمی اگر دعا کن، یک نیکی مردمی کسے وسیلہ آدن، زندگی مردمی وسیلہ آدن یا یک مردگی کسے وسیلہ آدن، تو یہ وسیلہ ہم کسے شی معنی آر بازا کرتا۔ روح المانی تا ہمیں مسئلہ کمی گو تفصیل اسرا است۔ البتہ یہ وسیلہ کسے مسئلہ کہ کجام صورت تا یک بزرگی وسیلہ دے دعا تا جائز ہیں، کجام صورت تا بزرگی وسیلہ دے کسے جائز نہیں، ایشی مختلف کسے تے احکامات ہیں اور بعض صورت جائز ہیں، بعض صورت کسے جائز نہ۔ من ایشی بارہ ہمیں سالے تا یک مقالہ لکھتا، آ مقالہ گوں من کسے موجود ہیں۔ انشاءاللہ موتی مقالہ خلاصہ یک روش میں دیما تی وگ وانی نہیں ہمیں دا۔ پدا اگر کسی آ لوٹت انشاءاللہ مقالہ آرا، آ تو تقریباً چوئے نے، ہر کسی آ لوٹت تو آئرا من دینی آئی دلائل ہم لکھوک آئی تا۔ شہ 12 کتاب من آئرا جوڑ کرتا۔ آئی تا مختلف کتاب آئی چیز ترجمہ ہم آورتا، عربی عبارت ہم آئی تا آورتا، شہ تفسیر ہم مختلف ہم کسے من گتا آئرا۔ آئی تا تمام صورت من لکھتا وسیلہ ہے۔ کجام بزرگ وسیلہ دے جائز ہیں، کجام طریقہ جائز نہیں۔ مختلف کسے مسائل آئی تا من جمع کرتا۔ آ مقالہ گوں مئیر انشاءاللہ دگہ کایت انچی نہ ٹائم پش کپت تو آئی تقریباً ٹائم لگی، آئرا من پش من وتی مقالہ وت خلاصہ ہم شما سمجھائنی نے۔ آ کاغذ ہم گوں من ایرن، کسی اگر طلب کو انشاءاللہ من ہما کاغذ اردو تے من لکھتا آئرا، عربی تے عبارت است، اردو تے آئرا ہم شمارا دینے۔ باز اہم ہیں کسی مسئلے کو مزن محنت آئرا من جوڑ کو۔ تو یہ وسیلے مطلب ایش ہیں۔ تو بہرحال وسیلہ یک معنی ہمیش ہیں کہ اللہ تعالی قرب حاصل کنیت، اللہ عبادت ذریعہ۔ فرمائنت، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والا، ان شاء اللہ تعالی ترست، وابتغوا الیہ الوسیلہ، اللہ تعالی قربا طلب کنیت، وجاہدوا فی سبیلہ، اللہ راہ تہ جہاد کنیت، لعلکم تفلحون، تاکہ شما کامیاب بیت۔ ان الذین کفروا، اما مردمان کہ کفر کرتا، لو ان لهم ما فی الارض جمیعا، اگر زمین تہ ہر چیز استی مچاوانی بی کہ قیامت تہ ان شاء اللہ عذاب بچے خاطر مچان، لیفتدوا به، تاکہ آئر بدلہ تب من عذاب یوم القیامہ، چہ قیامت عذاب بچے خاطر، ما تقبل منهم، قبول کنگ نہ بی۔ تو ہمے مردمے کہ دنیا ء تہ اللہ ء خاطرا کمیں امن دن، قیامت ء کہ روچ بی جہنم ء عذاب ء گندی، ایشی تیوگ ء زمین ء مال دولت نہ برستین ہم روچی منا دینش، لیکن شہ اللہ ء عذاب ء بچین۔ تو ایشرا گوشگ بی دنیا ء تر گوشگ اللہ ء راہ تب دے، آ وقت تنا دنون تیوگ ء زمین ء دے خاطر تیار ہے۔ ولهم عذاب الیم، یریدون ان یخرجوا من النار وما بخارجین منها، ایشانی ارادہ ہمیش انت کہ شہ آچا درائیں جہنم، وما بخارجین منها، لیکن درات نہ کنن۔ ولهم عذاب مقیم، ایشانی خاطر دردناکیں عذابے، عذاب مقیم دائمی انت۔ والسارق والسارقة، دیما اللہ تعالی دزا کسیں بیان کن۔ اگر دزا دزی کو تو آئی سزا چے؟ آئی ایش انت کہ دزی تعریف ایش انت کہ یک مردمے دومی مالا، محفوظ مالا، یک خفیہ طریقہ یا کسی اگر بزوری تو ایشرا دزی گوشگ بی۔ نو یک تو ایشرا دزی گوشگ بی، ہمیں دزے دست کاٹ کنگ بی۔ لیکن ایشی خاطر چیزی شرط و شرائط ہستن۔ اولی شرط ایش انت کہ یک مالے محفوظ بی، آئرا کسی اگر بزوری تو شاہی وجہ قطع ید لازم کئے دستے کاٹ کنگ۔ نو یک مردمے اگر آئی وتی موٹر سائیکل ڈن گلی تہ ایر کو، گلی تہ تو غیر محفوظ انت، دز یات آئرا دزت۔ دزگ ء پد اگر دزی ثابت بو تو آئی دست دزے گڈگ نہ بی۔ پچے کہ ایشی مال کجام جاگہ ایر بوتا؟ غیر محفوظ جاگہ ایر بوتا، تو اے وڑا کسے تا آئی دست گڈگ نہ بی۔ دومی ایش انت کہ مال محترمے بی، محترم مالے، یک مردمے اگر آئی کسے تئی شراب دزگ بوتن یا آئی خنزیر دزگ بو، تو ایشی سر کسے آئی سزا نہیں، پچے کہ دزارا کہ دست کاٹ کنگ نہ بی، پچے کہ مال محترمے کسے انت نہ انت۔ سیمی ایش انت کہ انچیں مالے بی کہ آئی قیمت کم سے کم 10 درہم مقدار بی، 10 درہم مقدار ایگی بی۔ اگر 10 درہم کم اتک تو آئرا دگہ سزا دئیگ بی دزارا، لیکن آئی دست کاٹ کنگ بہ نہ بی۔ 10 درہم مقدار تقریباً اے وقت تا 3000 یا 3500 کچائے بی۔ تو شیدو کس انت 10 درہم کس انت کچے چیزے بی، گونڈیں چیزے سر دست کاٹ کنگ نہ بی۔ ظاہر ہے کہ دست کاٹ کنگ عام گپ نہیں، تو سزائے اور ایش دست ہمیشہ کس انت کاٹ بی، تو ای چیز شرط و شرائط استن۔ اور خفیہ طریقہ یہ دزیتے، اگر یک مردمے دیم پہ دیم اگر چیزے دزتے، تو آئرا کس دزی گوشگ نہ، بلکہ آ ڈاکہ ایں، ڈاکہ کس سزا دگہ جاگہ اللہ تعالی کس بیان کو، چونکہ دیم صفحہ تا بیان بوا۔ تو یہ سزا بوتن، تو اللہ تعالی فرمانی، فاقطعوا ایدیہما، دزے دستاش مچو کنے کاٹ کنے تے، آئی دستا کاٹ کنے تے، کجام دستا کاٹ کنے؟ ایمانہما، راستیں دستا، پچے کہ یک قرائتے فاقطعوا ایمانہما ہم است۔ تو آئی راستیں دستا کاٹ کنن۔ اگر راستیں دستا کاٹ کنگ و بعد دوارگ دزی کو، تو آئی کسن چپیں دستا گڑا کاٹ کنن۔ اگر دوارگ گرگ بو، تو آئی گڑا دوارگ آدگہ پادا کاٹ کنن۔ انگا دزی کو پدا گڑا جیل دور دین تائرا۔ تو دزے کسن تے دستے کاٹ کنگ حکم، ای ہم شہ قرآن ثابت، ای ہم شہ ما حدوداننگ۔ فرمائے تو والسارق والسارقہ، دزیں مردیں زاگ، دزیں مردیں زاگ، دزیں زالبول، اگر ایشان دزی کو، تو فاقطعوا ایدیہما، ایشان راستیں دستا کاٹ کنیت، جزاء بما کسبا، اے بدلہ ایں ہما چیزی کہ ایشان کمائنتا، نکالا من اللہ، سزائش بطور سزائش اللہ تعالی طرفا، واللہ عزیز حکیم، اللہ تعالی غالب حکمت والا ذاتے۔ اگر ایشی گرگ بو، گرگ ءَ پد ہما اگر مال موجود انت تو دستہ ہم کاٹ کنن، ہما مال ہم شرے واپس گرن۔ لیکن اگر ہما مال ہلاک بوت، ختم بوت، شہ دستہ، دستہ کاٹ کنن۔ لیکن امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمانی کہ آئی دستہ کاٹ کنن، آئی کسے مال تاوان شرے نہ گرن۔ اگر مال موجود انت تو گرن شرے، اگر مال موجود نہ انت تو تاوان گرگ نہ بی شرے۔ فمن تاب من بعد ظلمہ، ہر کس توبہ کش ظلم کنگ ءَ پد، و اصلح، وتی اعمالاں درست کو، فإن اللہ یتوب علیہ، ان اللہ غفور رحیم۔ الم تعلم ان اللہ لہ ملک السماوات والارض، تا آیا تو نہ زانے کہ اللہ تعالی خاطر ہیں ہما چیزیں، ہر ہما چیزیں کہ آسمان تے، ملکیت آسمان ہے اور زمین ہے، اللہ تعالی خاطر ہیں بادشاہی آسمان ہے اور زمین ہے۔ یعذب من یشاء و یغفر لمن یشاء، ہر کس ہر لوٹی اللہ تعالی عذاب دے، ہر کس ہر لوٹی معاف کن۔ واللہ علی کل شیء قدیر۔ یا ایھا الرسول لا یحزنک الذین یسارعون فی الکفر۔ اصل تا یہودانی یک مسئلہ پیش آت، آوان یک قتلی بوتت یا آوان یک روایت کہ یک زنائے بوتت۔ تو آوان گو سیل کن، امئے شریعت تے ایشی سزا اگرچہ مقرر ہیں، سختیں سزائے۔ چو کنیت برت اللہ نبی ادا، تو محمد نزینکا، اور آئرا بگوشت کہ ایشی سزا تی شریعت چے ہیں، تو تی شریعت مطابق فیصلہ کن۔ اگر آئی شمارا آسان سزائے گو، تو آئی گپا بزورت۔ اگر آئی شمارا سخت سزائے گو، تو آئی گپا کسے مزورت۔ یہ گپا رجت۔ تو یہ اللہ نبی کہ اد کہ آتن، تو اللہ نبی ارے ایشاں گو، گوشتی کہ سنگ اما یہ مردم سزا، یہ جرما را کرتا، یہ زنا را کرتا کہ تی سزا ایشی چین۔ تو اللہ نبی فرمائنت کہ شما یہ کتاب تے آیا ایشی سزا نہیں؟ آوان گو نیست۔ تو آوان اللہ نبی فرمائنت برو تی کتابا بیارت۔ تو تورات را کہ آورتش، تو اللہ نبی آوان یک عالمی را لوٹت، آئی نام عبداللہ، آئی نام ابن سوریا ات۔ ابن سوریا را گوشت وانگا شروع کن۔ تو ابن سوریا ونت، لیکن ہمیں سزائے کہ سر بو حد بیانت، ششی گوست ایش رشتے۔ تو عبداللہ ابن سلام رضی اللہ عنہ مودا نندوک ات، آئی گو ایشر تا پچے اشتا یہ آیتا بوان۔ چونکہ عبداللہ ابن سلام سر یہودانی عالم ات، تو آئی ایشر گت ہمیدا۔ تو پدا سیل کو کہ یہ سزا وتی دا کسے بیان انت۔ تو اللہ نبی کسے گو یہ سزا وتی شتا شما کسے نیت داتا گو۔ تو یہ کسے دا شتم۔ تو آوانی مطلب ایش کہ اللہ نبی عرب گوشن کہ اگر آسان سزائے بیان کو تو زورنے، سختیں سزائے کسے آئرا نہ زورن۔ تو اللہ تعالی شنی خباثت ر کسے بیان کو کہ شریعت احکامات تبدیل کرن، آسان احکامات زورن اور سختیں احکامات کسے تے کلن۔ اور ایشان دومی خرابی ایشن کہ یہ حرام ورن۔ ایشانی کسے اما عالمن شریعت احکامات تبدیل کرگ خاطرا شیشان پیسہ گرن، ایشان پیسہ ورن یا ایشان نیازات ورن اے خاطرا تاکہ کسے اما احکام پر ایشان خاطر تبدیل کرن۔ اللہ تعالی فرمانی، اے مردم کہ دروگ برن، یہ حرام خورن، حرام کسے ورن، یہ حرام ورگ وجہ اللہ تعالی باز ٹوئی ایشان کسے سزائے دنت۔ تو ادا اللہ تعالی ہمے یہود خباثت ءَ را بیان فرمائیں، یا ایھا الرسول، اے رسول، لا يحزنك الذين، ترا غمگین مکنن، الذين يسارعون في الكفر، ہما مردمے کہ کفر ءِ تہا بے تکلف تچنت، من الذين قالوا آمنا، ایش ہما مردمان کہ زبان گوشن، آمنا بأفواههم، ما زبان ایمان آورتا، ولم تؤمن قلوبهم، لیکن ایشان دلان ایمان نہ آورتا، ومن الذين هادوا، اور ہمے کہ یہودی انت، سماعون للكذب، اے دروگے گپا اشکن، گوش دارن، للكذب، دروگے خاطر کسن دروگے گپا گوش دارن، سماعون لقوم آخرین، اے گوش دارن دگہ انچیں قومے خاطر کہ لم یأتوک، آ تئی ادا نیاتگن، یحرفون الکلمہ، اے گپا تبدیل کنن، من بعد مواضعه، شائی جاگہ و پد، یقولون إن أوتیتم هذا فخذوه، ایشا گوشن کہ اگر شمارا اے حکم ءَ را دات تو بزورت، آسان حکم ءَ را، وإن لم تؤتوه فاحذروا، اگر سختی حکم شمارا دات تو بچت، ہر مزورت، ومن یرد الله فتنته، ہر کسے خراب کنگے، ہر کسی کسے تائرا نفاق ءِ تہا آئی گمراہی را اللہ تعالی ارادہ کو، تو فلن تملک له من الله شيئا، تائرا بچائینت نہ کنے شی اللہ تعالی گمراہی ءَ۔ اللہ تعالی کسر کسر گمراہ کو تائرا بچائینت نہ کنے۔ أولئك الذين، ہما مردم کہ لم يرد الله أن يطهر قلوبهم، اللہ تعالی ارادہ نہ کرتا شان دلان پاک کن۔ لهم في الدنيا خزي، دنیا زندگی چن خاطر رسوائی، ولهم في الآخرة عذاب عظيم۔ سماعون للكذب، اے دروگ ءِ اشکنوکن، أكالون للسحت، حرام خورن۔ تو شی آیت ءَ معلوم بی کہ یک مردمے اگر وت دروگ نہ بری، دگہ مردمے دروگ برگ ءَ انت، اے آئی ءِ دم نندی، اے ہمے وڑ گناہگار بی چو کہ ہرے گوشت ورگ ءَ انت۔ دروگ ءِ گپ ءِ کستیں وت جنگ چو کہ حرام انت، ہمے طریقہ دروگ ءِ گپ ءِ گوش دارگ اگرچہ تہ خاموش ئے، تہ آئی تائید ءَ کنگ ءَ نہ ئے، تہ نشتگ ئے ہمود دروگاں کستیں گوش دارگ ءَ ئے، شمیشی وجہ اللہ تعالی فرمائیت، أكالون للسحت، اے ہما مردماں کہ أكالون للسحت، سحت ورگ ءَ ئے۔ سحت ہرچین کہ حرامیں چیز، چاہے رشوت انت یا نذر لغیر اللہ انت، اے مچ انت شامل انت۔ تو دروگ ءِ گپ ءِ گوش دارگ و ہمینکسیں ٹوئیں گناہے۔ اگر تہ یکے نندوک ءَ دروگ ءِ گپے اگر جن ترا، اگر یہ کسیں طاقت است آئرا منع کن، گو دروگ مہ بر، ہمے وڑ گوشے، اگر ترا طاقت نے تو فوراً شا جاگہ کسیں پاد آ۔ یا یک مردمے دگرے بارہ اگر انچیں غلطیں گپے بجن، تا زانے کہ آ گپ دروگے، تو آئرا تہ گوش مہ دار۔ اگر تہ آئی دروگان گوش داشت، گویا تہ کسیں حرام ورگ ءَ ئے۔ سماعون للكذب، أكالون للسحت۔ یک کتابے تہا ہما کہ ادبی کتابے تہا، ایشی مطلب ہمیش انت کہ ہما مردمے کہ دروگا کہ اشکنت، دروگے گوش داروک، یہ حرام خور انت، کسیں مردمے وڑا انت۔ یہ مردم گویا کسیں حرام ورگ ءَ انت۔ بعض مردم ہمے وڑ استنت، دگرے کسے غیبت ءَ تئی ادا ءَ کنن، دگرے بارہ غلطیں گپے گوشن ترا، حالانکہ اے گپ تو دروگے، آ غلطیں اگر گپے گوشتش تو باید انت کہ تہ آئرا بگو تہ دروگ برگ ءَ ئے، دروگ مہ بر، من ہم گناہگار بی، من ہم حرام وری تئی وجہ ءَ۔ تو باید انت کہ آئرا بگو، اگر آ شرطی گپا منع نہ بی تو فوراً کسیں شاہی ادا پاد آ اور آئی کسیں تے گناہ آئی دروگا گوش مدار۔ ہمے خاطرہ حضرت سری سقطی رحمۃ اللہ علیہ شاید حالات انت بارہ کئے کہ آئی نزدیک اگر کسے اگر یکے غیبت طرف کرتیں تو ایشی فوراً گو تہ دروگ برگ ءَ ئے۔ آ غیبت کنوک انچو شرمندگ بو، دگہ وقت آئی مجلس اچ کسے غیبت نہ بو۔ تو کسے اگر غیبت کرتیں دگرے، گو تہ دروگ برگ ءَ ئے۔ تو قرآن فرمائنگ ءَ سماعون للكذب، ہر کس کہ دروگ اشکنت، یعنی کہ دروگ گوشگ ءَ، بلکہ دروگ گوش داری، أكالون للسحت، فإن جاءوك فاحكم بينهم، اگر اے تئی ادا آتن فیصلہ کشن درمیانا، أو أعرض عنهم، یا ششان اعراض کن، چونکہ ہما احکامات ایشانی وت عالمان خاطرہ، ہما احکامات وت دگرے ہم ایشانی فیصلہ کرتکن، آوانی عالمان، وإن تعرض عنهم، اگر شان تہ اعراض کو، فلن يضروك شيئا، ترا نقصان دات نہ کنن۔ وإن حكمت، اگر تہ فیصلہ کو، تو فاحكم بينهم بالقسط، انصاف سے فیصلہ کن۔ إن الله يحب المقسطين، اللہ تعالی انصاف کنوکاں محبت کن۔ وكيف يحكمونك وعندهم التوراة، اللہ تعالی فرمائنی کہ اے رسول، یہ تئی ادا فیصلہ خاطر آئے گئے، حالانکہ ایشان نزدیک وت تورات است۔ تورات حکم موجود انت، لیکن یہ احکامات تبدیلی خاطر فیصلہ تئی ادا کاین۔ وكيف يحكمونك، یہ کیف تعجب خاطر آتا، یہ چون تئی ادا فیصلہ خاطر چون تئی حکم جوڑ کنن، حالانکہ وعندهم التوراة، آوان نزدیک تورات موجود انت، فيها حكم الله، اللہ حکم آئی تہ موجود انت، ثم يتولون من بعد ذلك، شد و پد آ کسے اعراض کنن، روگردانی کنن، تئی فیصلہ نہ منن۔ وما أولئك بالمؤمنين، اور یہ مؤمن نہ انت۔ إنا أنزلنا التوراة فيها هدى ونور، تورات را ما نازل کو۔ بس شد و پد وانم، پد سورت ختم۔